ڪئي جوان سرگردان رها، ڪئي جوانن پنهنجي جانيون زندگيون پنهنجي ڏنيون. اها نگاهه محمد جنهن جي تلاش ۾ پاڻ سڀ نڪتا آهيون، جنهن جو ڏس پار بابا عبدالعلي قريشي جن ڏنو، جنهن جي لاء پاڻ پروانن وانگر ڏينهن رات پيا هلون، انهي نگاهه جي تلاش اسان جي خوش قسمتي هوندي. انهيء نگاهه جي ضرورت اسان جي جياپي لاء لازمي آهي. نگاهه محمد اها شيء آهي جو انسان جي تقدير کي چينج ڪري ڇڏي. نگاهه محمد ايندڙ مصيبتن کي ٽاريندو آهي. نگاهه محمد طوفانن جو رخ موڙي ڇڏيندو آهي. انسان ذات سان پيار ڪندي، حضور صلي الله عليه وسلم درود جو شراب پيئندي، انهي مستيء ۾ پرن وارن وانگر هڪ ٻئي سان ڪچهريون ڪندي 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 وڃي انهي شمع جي قدمن ۾ پنهنجي جان نڇاور ڪيو. منهنجا ڀائرؤ! توهان سڀ ڀلار آهيو، سٻاجهڙا آهيو، توهان مون کي ڪافي ڏينهن کان ٻڌو پيا اچو. مان توهان کي اهو عرض ڪندس، اهو عرض ڪندس ته زندگي جو هر لمحو جيڪو آهي ان محبوب جي نانء نڇاور ڪري ڇڏيو. زندگي جا اهي لمحا ان جي نانء ڪريو جيڪي لمحا توهان بيڪار ٿا گذاريو انهن کي هيرن ۾ چينج ڪري ڇڏيو، انهن کي سون ۾ چينج ڪري ڇڏيو. اهي لمحا توهان جا بلڪل اهي لمحا توهان جا قيمتي آهن، انهن جي قدر و قيمت ڪيو. هي زندگي هلي ويندي. هي زندگي فاني آهي، هتي ڪجهه ڪونه توهان کي ملندو، بس ڪجهه ڪري وڃو، ڪجهه ڪري وڃو، اهڙو ڪم ڪري وڃو، اهڙو ڪم ڪري وڃو جو توهان جا ٻول ٻين جي چپن تي هجن، توهان جي واس، توهان جي خشبو سڄي ڪائنات ۾ ڦرندي رهي، اهڙو ڪم ڪري وڃو، اهڙو ڪم ڪري وڃو جو توهان جي وڃڻ کان پوء به توهان کي هر ڪو ياد ڪري، هر ڪو چوي ڪو جوان هو، ڪو جوان هيو، ڪو جوان هو. ٻين جي چپن کي، ٻين جي لبن کي، ٻين جي ذهنن کي درود جو محمد ڪريم جو نانء ان جي وات ۾ ڏيو، انهيء کان وڌيڪ دنيا ٻي ڪا به شيء آهي ئي ڪانه. اهو فائنل نالو اٿو، فائنل. ان کي مڙئي نام نه سمجهو، توهان جا خواهشات مارجي وڃن. عشق محمدي جي انهي تپش سان توهان جي اندر سچائي اچي وڃي. عشق محمدي جي انهي نور سان، انهي نور سان توهان جي اک اندر جي اک کلي وڃي، جنهن سان توهان، جنهن سان توهان زمينن جا خزانا، آسمان جي ٿيندڙ فيصلا، لوح محفوظ تي لکيل اکر توهان پڙهي وٺو. منهنجا دوستو، منهنجا ڀائرو! هن دور جي ضرورت، هن دور جي ضرورت حضور صلي الله عليه وسلم جو عشق اٿو، اهو درود اٿو. درود انهي رستي جي، انهي رستي جي جيڪا اٿو ثمر آهي، ثمر. ان ثمر کان سواء توهان هڪ وک به اڳتي وڌي ڪونه سگهندو. ياد رکو مون غريب جي ڳالهه، مون مسڪين جي ڳالهه. جي چاهيو ٿا ته هن ڌرتي تان مصيبتون ٽرن، جي چاهيو ٿا ته بم بلاس بند ٿين، جي چاهيو ٿا ته برايون سماج مان ختم ٿين، جي چاهيو ٿا ته هي اقربا پروري رشوت خوري ختم ٿي وڃي ته منهنجا دوستو عشق محمدي پرچار ڪريو، الله جي رحمت وسندي، الله جو غضب ۽ هو ڪڪر غضب جا هو هٽي ويندا، رحمت جو ڪڪر جون جاء ولاريندا، ٻيا ڪڪر جيڪي آهن مصيبتن جا اهي هٽي ويندا، ملڪ صحيح ٿي ويندو، اوهان صحيح ٿي ويندؤ، ڀائر ڀينر سڀ خوش ٿي ويندا، ڌرتي شاداب ٿي ويندي، هر هڪ خوش ٿي ويندو، هر طرف محبت ئي محبت ٿي ويندي، جيئن آڳاٽي زماني پنهنجي وڏڙن ۾ محبت هئي. اسان کي ڪاميابي ملندي، هن ملڪ مان نفرتن کي ختم ڪرڻ جو واحد ذريعو، واحد ذريعو اهو ئي اٿئو منهنجا دوستو، ٻي ڪا به شيء نه اٿئو. اچو پنهنجي پاڻ تي رحم کايو، هن ملڪ تي رحم کايو، هن ڌرتي تي رحم کايو، پنهنجي مائرن ڀينرن تي رحم کايو، جيڪي روز مرن پيا ويچارا. اهي سڀ اسان جا ڪرتوت آهن، خدا ٿو ڄاڻي اهي اسان جا ڪرتوت آهن، ان جي ڪري اسان کي عذاب ملي رهي، اسان جي قوم ڀڳتي رهي آهي. هي آخري زمانو آهي، هر شيء پوري ٿي چڪي آهي. هاڻي ائين نه سمجهو ڪي امن ٿيندو، امن ٿيندو ته توهان جي محنت سان ٿيندو. اوهان جي محنت ڪئي ڏينهن رات هڪ ڪيو ته خداوند قدوس مهربان ٿيندو اوهان جي راهه کولندو ۽ مصيبتن جا ڪڪر جيڪي آهن هٽي ويندا. اوهان جي محنتن سان ايندڙ طوفان جا رخ هٽي ويندا. يا رسول الله اغثني اغثني في سبيل الله يا رؤوف يا رحيم يا ڪريم يا رسول.